Y está a ellos. Ana, ana, naap kada hai. Jos kada hai. Samsan phone bro. Rita se. كليل انا كويس جدا من چار پانچ چھ نیلے ہمیں کان رہے جکڑا ٹھیس ادھر अरे बाप रे नासिया ना पाया तारा
لار نیم کو لے لیدا ٹھیک ہے باپ رے ناسیا ارے ارے دال کری ہے دال کری ہے چکو بانتی ہے کہ میں جھل گیا ارے ارے بدماش تی بانتی جھل دینا